ڀاڳت هائوس تي 26 جون تي بلدياتي چونڊن جي حوالي سان پاڪستان پيپلز پارٽي جي يو سي سڳيون جي اميدوارن، اڳواڻن ۽ ورڪرن جي گڏجاڻي ٿي گذري. خبر موجب سڳيون بلدياتي اليڪشن جي حوالي سان يونين ڪائونسل سڳيون جي اميدوارن پاران ضلعي ڪائونسل جي اميدوارن حاجي شهداد حسين ڀاڳت رهائشگاهه تي هڪ اهم ڪارنر گڏجاڻي ڪوٺائي وئي جنهن ۾ يو سي سڳيون جي نامزد chairman Sardar Altaf Khan Mashori, vice chairman Ustad Liaquat Ali Qureshi, Pakistan Peoples Party U C Saghion جي صدر سردار زاده انتظار قادر مشوري، جنرل سيڪريٽري ميان اسد الله چنا جي زير صدارت ٿي گذري، جنهن ۾ يو سي جي سڀني نامزد اميدوارن ۽ ورڪرن ڀرپور شرڪت ڪئي، جنهن ۾ يو سي سڳيون جي وارڊن جا اميدوار وڏيرو دائود ڀٽو، رستم علي ملاح، سدورو خان سيال، دريا خان هيسباڻي، ۽ پي پي اڳواڻن ۽ ورڪرن وڏيرو پيار علي لڪ، سرائي شعبان سيال، انفارميشن سيڪريٽري سڳيون سينگار علي ملاح ۽ ٻين شرڪت ڪئي.